ویور، اے ہے وے ماما اصغر موہاݨہ۔ اے ویندا پیا ڈیوٹی تے، میں آکھیا یار موٹر سائیکل دا خرچہ تاں کوئی کائنی۔ اساݙا موٹر سائیکل کیڑھا پٹرول چلدے۔ ٻہہ یار تیکوں میں پڄاواں۔ کیویں ماما؟ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ خیر ہووی۔ سݨا ماما، موٹر سائیکل دی آواز ہے۔ کجھ آ کائنا سر۔ آرام نال بندہ ٹردا ویندے، سمجھ۔ ہاں۔ ہݨ مک ڳیا نا۔ ہاں، نہ، نہ، فٹ ہے ماما۔ کائنی مک ڳیا۔ نہ شکاٹ ہے، نہ بکاٹ ہے۔ چپ کر تے ودو تے۔ گݙی بھڄدی ویندی ہے۔ ہاں، سئیں۔ صحیح ڳالھ۔ بالکل۔ اے سائنسی دان ہے، کمال ہے، سئیں۔ ہاں، سئیں۔ دماغ دا، اے ساݙا ہے دماغ وچ۔ جی۔ السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کولڈ ولاگ۔ اے ماشاءاللہ موٹر سائیکل گھدے سے، میکوں تقریباً 5 مہینے تھی ڳئے موٹر سائیکل گھدے ہوئے۔ مزہ لے ودوں۔ تیل چاہے جتنا مہنگا کر رہے ہن، اساں کوں پرواہ نہیں۔ ایں ٹائم تیل ہے جیڑھا 300 روپے لیٹر ہے۔ الحمدللہ ساݙا کوئی خرچہ کائنی۔ ہیں کوں جیڑھا نا میں سولر والے پلیٹ چارج کرنا، 70، 80 کلومیٹر ماشاءاللہ کڈھ ویندے۔ جولٹا کمپنی دا موٹر سائیکل ہے، بہت اچھا موٹر سائیکل ہے۔ اتھاں بیٹری پاتے ہوئے ہن انجا تے۔ اے ایندی موٹر لڳی ہوئی ہے، نہ چین ہے، نہ گیئر ہے، نہ کلچ ہے، کجھ کائنی۔ خالی ریس تے بریک ہے۔ میرے کوں جیڑھا غریب دوست ہن، انہاں کوں مشورہ میرا ایہو ہے کہ تساں ایہو موٹر سائیکل گھنو چا، تہاݙے جیڑھا تیل کنوں ہر شے کنوں جان چھٹ پوسی۔ اساں تاں مزہ لئی ودوں۔ تیل چاہے جتنا حکومت مہنگا کر رہے، اساں کوں پرواہ نہیں۔ بجلی چارج کرو، تہاݙی مرضی، بجلی چارج کرو تو اے ہیندا اپݨا جیڑھا نا تھی، تہاکوں میں ݙکھا ݙیواں۔ اے بجلی چارج کرݨ واسطے جاہ ہے ایندی۔ ٹھیک ہے، سولر پلیٹ چارج کرو، سولر پلیٹ چارج کر سڳدو، تہاݙی مرضی جیویں چارج کرو اینکوں۔ اے ویور ساݙا موٹر سائیکل ہے جولٹا کمپنی دا، جیڑھا کہ بیٹری چلدے۔ اے پچھے موٹر لڳی ہوئی ہے، وچ اتھاں ہیں جا تے بیٹری پاتے ہوئے ہن، اتھاں موٹر لڳی ہوئی ہے۔ اے بغیر پٹرول دی چلدے۔ نہ ہی موبلائل ہے، نہ ہی کلچ ہے، نہ ہی چین گراری ہے، کجھ کائنی۔ ݙیہدے پیو۔ ماشاءاللہ بہت اچھا موٹر سائیکل ہے۔ تیل چاہے جتنا مہنگا کر رہے ہن، ساکوں پرواہ نہیں۔ اچھا دوستو، اے ہے جیڑھا اے اپݨا ہیندا تھی ڳیا ریس والا سوئچ، اے آن کیتے سے۔ اے جیڑھا چابی، اے ہیندی لائٹیں واسطے۔ ݙیہدے پیو، لائٹاں ٻالݨ واسطے اے۔ اے ٻل ڳئی سائیڈ والا اشارہ۔ ٹھیک ہے سر۔ اچھا، اے جیڑھی مقصد اپݨا ریس ݙسوں اساں۔ اے سکے ݙسیسے، باقی بیٹری کتنا بچی ودی ہے۔ ہیں ٹائم اے اپݨا 2 سکے بیٹری کھڑی ہے سی۔ اے 3 سکے ہوندن۔ ہک سکہ خرچ تھی چکے، باقی 2 سکے ہن۔ اے ماشاءاللہ 70 کنوں 80 کلومیٹر جیڑھا نا اے سفر کریندے موٹر سائیکل۔ تے مزہ لئی ودوں۔ بجلی چارج کر سڳدو ہینکوں تساں۔ ہینکوں تساں اپݨے جیڑھا نا سولر والے پلیٹ چارج کر سڳدو۔ اچھا ویور، اے ہے ساݙے موٹر سائیکل دا چارجنگ۔ اے جیڑھا سوئچ موٹر سائیکل لڳسے، ٹھیک ہے سئیں۔ اچھا، اے جیڑھا والا سوئچ لڳسے بجلی اچ، اے بجلی لاڑسوں، ولا ایندی اے جیڑھی بتی درمیان والی، اے لال بتی ایندی ٻل ویسے۔ جیلے اے فل تھی ویسے، ولا ایندی ہری بتی اتھوں ٻل ویسے۔ ٹھیک ہے، ولا ݙساڑ سے بھئی ہری بتی ٻل ویسے بھئی تساݙی بیٹری ہݨ فل تھی چکی ہے۔ تے اے ہݨ موٹر سائیکل دی چارجنگ ہے۔ جولٹا کمپنی دا۔ اساں تاں گودا مزہ لئی ودوں، اللہ دی مہربانی ہے، یقین من سمجھن، کوئی خرچہ کائنی، کجھ کائنی۔ ݙیکھو کچے دا علاقہ ہے، اے کچے دا سفر کرنا موٹر سائیکل تے۔ ماشاءاللہ ساݙا ݙیہدے پیو، اے کچے دا علاقہ ہے، کچے دی سڑک ہے۔ اساں اپݨا موٹر سائیکل چلائی ویندوں۔ ٹھیک ہے سئیں۔ اے ساݙی گݙی ویندی پئی بغیر تیل دے۔ مزہ لئی ویندی ہے۔ میری ویور کوں مشورہ، تساں ایہو جیہا موٹر سائیکل گھنو تے مزے لاتی ودے رہ ونڄو۔ چساں چو، چساں علاقے دیاں۔ جوان اسی تیل پوا پوا بے ہوش ہن۔ آہدن تیل مہنگا ہے، ہݨ کیویں کروں؟ تیل مہنگا ہے۔ محمد علی ڳیا؟ اساں الحمدللہ سئیں بھاویں جتنا تیل مہنگا کر رہے، بھاویں 1000 روپے لیٹر کر رہے، ساکوں پرواہ نہیں۔ ہاں۔ جیلے اساں تیل پویندے کہیں سے۔ ماما کیویں؟ بالکل۔ سپیڈ زیادہ ہے ماما دی؟ ہاں ماما، سپیڈ ہے۔ اے ہݨ اے نکلے دن بہت سارے جے کہنا ہے۔ ٹھیک ہے دوستو، اتھیں کردے ہیں پئے ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ ولا تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔